اور آپ دیکھ رہے ہیں voice of Makran. Panjgur Makran culture festival and arts exhibition سے متعلق میئر پنجگور شکیل احمد قمبرانی وائس آف مکران سے اظہار خیال کر رہے ہیں۔ آئیے ان کی زبانی سنتے ہیں کہ وہ اس سلسلے میں کیا کہہ رہے ہیں۔ وتی ذاتی ذات مشہور ہو کہ آتا مرچی کہ پروگرام ہوگا۔ مکران فیسٹیول ءِ نام ءَ کہ میر صاحب ءَ وتی شیمپی فنڈ ءَ بیزو کمپلیکس ءِ چے کرتت، ایشی اسکیم بوتت۔ اور یہ آخری وتی مرحلے ءَ مرچی آئی ءَ بسمج کہ افتتاح بوت۔ اور مکران ءِ تہا کہ کلچر ءَ را پنجگور ءِ تہا زندگ۔ اور مرچی سے روزہ فیسٹیول بوگا، تربت، پنجگور، گوادر ءَ مختلف مردم آتگاں آرٹس ءِ حوالے ءَ یا ہمے بلوچی ہما کلچر، رسم و رواج، بلوچی دوچ بہ بی، خاص کر ما لیڈیزانی واسطے یک روچے الگ مختص کرتا۔ اور بلوچی ادیب، شاعر یا یک روچے آئینی واسطہ بھی مختص کرتا، مشاعرہ بھی آخری روچا۔ و آئی ءَ مارچاں کہ اختتام بھی مرچی آئی افتتاحی پروگرام بوتا۔ ما یک رندے پدا میر اسداللہ بلوچ ءِ، شی پنجگور ءِ نیمگا، پنجگور ءِ عوام ءِ نیمگا مشکور ہوں کہ آئی ءَ دا میوزیم کمپلیکس ءِ واسطہ فنڈ دات، شوتی ایم پی اے فنڈ ءَ مرچی آ کمپلیٹ بوت و آئی ءَ تا مرچی پروگرام، سے روزہ کہ فیسٹیول مکران ءِ نام ءَ کہ سٹارٹ چلے گا۔ مختلفیں ہما کہ بلوچی چیزاں تعلق داراں، آتکگ انت و مرچی ہمے پروگرام پہ شریں اندازے ءَ چلے گا۔ شما یک رندے پدا ما وتی صحافی برادری درنانی مشکور ہوں کہ آتے شر مزید ما امید کشن کہ وڑے پروگرام بھی آ کوریج بھی دینت۔ باز باز مہربانی۔ Thank you.